سلام بینندگان عزیز، برنامه را از یک خوشخبر شروع میکنیم. چند پیش از سازمان ملل متحد خبر رسید که یادگاری تاریخی خوتل قدیم به فهرست یگانه یونسکو وارد گردید. این شهادت آن است که واقعا تاجیکان ملت قدیم و تاجیکستان سرزمین باستانی است. وابسته به همین موضوع ما صحبت داریم با محقق جوان میرزا شریف عبدالسلاموف. شما را به برنامه خوش آمدید میگیم. میخواستم همچون محقق بگویید که پیشنهاد و واردشوی یادگاری تاریخی خوتل قدیم به فهرست یونسکو چگونه صورت گرفت؟ به فهرست میراث فرهنگی عمومی بشری یونسکو وارد نمودن عنصرهای فرهنگی، یادگاری‌های تاریخی فرهنگی، این پیش از همه یکی از برنامه‌ریزی‌های حکومت جمهوری تاجیکستان و برنامه‌های دولتی حفظ و استفاده میراث تاریخی فرهنگی جمهوری تاجیکستان میباشد. مخصوصا برنامه دولتی حفظ و استفاده میراث تاریخی فرهنگی برای سالهای 2021-2025 این مقررات را معین نموده است و همین طریق جمهوری تاجیکستان شروع کرده از سالهای اولی که به عضویت سازمان یونسکو پیوست، یعنی ماه اپریل سال 1993 تا امروز همچون کشور فعال، همچون کشور پیشگام در بخش میراث فرهنگی با سازمان یونسکو همکاری های گسترده را به راه مانده است و به یک قطار دستاوردها نیز نائل گردیده است. سال 1999 یک قطار یادگاری های تاریخی به سازمان یونسکو پیشنهاد گردیدند. از جمله در این رویخط قلعه هولبوک یکی از ابیکت های تاریخی بود که به رویخط جهانی پیشنهاد شد و خود سال 1999 آن مورد بررسی قرار داده شد و بنابر سبب های که طلبات ها از خود اول های فعالیت یعنی مرکب بود، جدی بود، بازگردانیده شد. اصل پرونده خوتل قدیم این قلعه هولبوک بود در اول و طی 4 مراتبه آن پیشنهاد و از جانب خود کمیته میراث جهانی سازمان یونسکو ریاست آن یعنی رد کرده شد. مراتبه اول یعنی سال 1999 بود و مراتبه دوم سال 2011 این پرونده پیشنهاد گردیده بود، یادگاری قلعه هولبوک به تنهایی، و مراتبه سوم سال 2016 باز پرونده مکمل گردانیده شد و آن برای بررسی پیشنهاد گردیده بود و مراتبه چهارم این سال 2019 بود که آماده و به دفتر مرکزی یونسکو در شهر پاریژ جمهوری فرانسه ارسال گردید و آن بنابر جای داشتن کمبودی تکنیکی رد کرده شد و خوشبختانه طبق پروتکل مجلس حکومت جمهوری تاجیکستان، مخصوصا بند 37 پروتکل مجلس حکومت جمهوری تاجیکستان، کارها در این سمت جانو کرده شدند و سال 2022 گروه کاری ملی و بین المللی روی کار آمدند در خود وزارت فرهنگ جمهوری تاجیکستان و مراتبه پنجم این پرونده را ما تصمیم گرفتیم که در شکل باید و شاید طبق طلبات ها و استانداردهای بین المللی آماده نماییم و همین طریق گروه کاری اولا به معین نمودن کمبودی ها و ایراد هایی که طول این سال ها با سبب های آن ایراد ها برگردانیده میشدند به معین کردن آن کمبودی ها پرداختند. اساساً چه کمبودی ها بودند؟ و البته پیش از همه باید اشاره نمود که برای یک یادگاری تاریخی در سطح جهانی پیشنهاد شدن باید یک پرونده نامیناسیونی آماده کرده شود. پرونده نامیناسیونی چی است؟ پرونده نامیناسیونی یک بسته حجت های می باشد که طبق طلبات های کنونسیا عاید به حفظ میراث فرهنگی و جایهای تماشاباب یعنی کنونسیا وینگی میگویند 16 نوامبر 1972 آماده کرده می شود و در طلبات های او آورده شده است، شروع کرده از نام رسمی، مساحت، موقع جغرافی، جایگیرشوی، محققان و خصوصیت های علمی، ارخئولوژی، تحقیقاتی، ابیکت های تاریخی پر را تا توپوسیومکا ها، خریده ها، معین نمودن بوفر، منطقه های بوفری، منطقه های محافظتی و منطقه های اساسی یادگاری های تاریخی یعنی خریطه آنها، یعنی چون این طلبات ها عکس های یادگاری ها در طول دوره های تاریخی، همین گونه یعنی یک پرونده بسته مفصل حجت ها می باشد پرونده نامیناسیونی و برای یادگاری های تاریخی طبق طلبات کنونسیای مذکور 10 طلبات یا 10 کریتریا است. از این 10 کریتریا 4 کریتریا برای یادگاری های طبیعی فرهنگی است و 6 کریتریا برای یادگاری های تاریخی و فرهنگی
و یعنی موافق این 6 کریتری اساسی باید جوابگو باشد و همین طریق اقدام صورت گرفت. اولا معلومات علمی ارخئولوژی جمع آوری کرده شد، کارهای باستانشناسی جمع آوری کرده شد، عالمان و متخصصان از خود وزارت فرهنگ جمهوری تاجیکستان، از پژوهشگاه علمی تحقیقاتی فرهنگ و اطلاعاتی وزارت فرهنگ، از اکادمی ملی علم‌های تاجیکستان به واسطه نقش عالمان و متخصصان انستیتوت تاریخ باستانشناسی و مردم شناسی اکادمی برجسته است، از دانشگاه تکنیکی تاجیکستان به نام محمد آسیمی، یعنی ارکیتکتوران و معمارانی که به واسطه به معماری تاریخی سر و کار دارند و در این یادگاری ها نقش مهم داشتند، آنها جلب کرده شدند، از جمله استاد رستم مقیموف. و همین طریق یعنی گروه کاری جمع آمدند و ما در این برابر از انستیتوت های بین المللی به غیر انستیتوت بین المللی تحقیقات آسیای مرکزی و از شوراهای بین المللی، از شورای بین المللی اوید به حفظ یادگاری های تاریخی و جایهای تماشاباب که ایکاموس میگویند آن را، قرارگاهش در شهر پاریژ جمهوری فرانسه، متخصصان را جلب نمودیم به جمهوری تاجیکستان و تشریف آوردن و آنها نیز پیشنهادهای جمهوری تاجیکستان را پذیرفتند که ما میتوانیم در یک نوبت یعنی چند یادگاری تاریخی را یک باره تهیه نماییم. و البته در این مورد وزارت مالیه جمهوری تاجیکستان نیز در اون خراجات هایی که بودن، بعضی دستگیری های مالیوی که بود، سر وقت این دستگیری ها را برای متخصصان خارجی یعنی عملی کردند و آنها را هوسمند گردانیدند به واسطه برای کمک به تاجیکستان. خلاصه در این مرحله 200 یادگاری تاریخی ولایت ختلان پر را مورد تحقیق، 200 یادگاری که آنها همچون یادگاری اهمیت جمهوریوی داشته در فهرست دولتی یادگاری تاریخی تاجیکستان ثبت گردیده بودند، آنها مورد تحقیق و بررسی قرار گرفتند. یک این هیئت گروه کاری از آن یادگاری ها بازدید به عمل آورد، جنبه های تاریخی و حجت نگاری و جغرافی و دیگر مسئله هایی که بود پر را از نظر گذراندند. معلومات ها را جمع آوری کردیم، بندوبست کرده از میان اینها در اول 13 یادگاری تاریخی انتخاب گردیده. در برابر همین 11 عدد یادگاری که امروز اهمیت جهانی را کسب کرد، 2 یادگاری دیگر که من میخواهم در این برابر از آنها نیز ذکر کنم، یادگاری قصر شاهان خوتل در ناحیه واسع هست و یادگاری شاه خاموش ناحیه مؤمن آباد. یعنی اینها نیز در برابر همین 11 یادگاری همچون 2 ابیکت تاریخی بودند که با نامبندی یادگاری های جهانی پیشنهاد گردیدند و الکی با اطلاع هموطنان میخوام رسانم که این 2 یادگاری گرچند امروز در فهرست اساسی وارد نشدند، آنها الکی در رویخط پیشکی یونسکو قرار گرفتند. از بس که کمبودی در مثلا تحقیقات ارخئولوژی علمی و دیگر برنامه‌ریزی که بود، این 2 ابیکت صرف نظر گردید. یعنی 11 یادگاری تاریخی با این نامبندی به این نامیناسیا وارد کرده شد. پرونده آنها پورا بیش از 1000 صحیفه آماده گردید و این چند مرحله را در بر می‌گرفت در مهلت تقریبا 4 سال تا رسیدن به دور نهایی تقریبا 4 سال را فرا گرفت. یعنی شروع از سال 2022 23 24 و نهایت 25 یعنی این کار جریان گرفت و 11 یادگاری های تاریخی مذکور با فهرست اساسی میراث فرهنگی بشری یونسکو داخل کرده شدند. بله، واقعا بسیار خوب است که وقتی که به مسئله های فرهنگی توجه می شود و این از جانب سازمان های جهانی وقتی پذیرفته می شوند، این شهادت آن است که واقعا سرزمین ما یک سرزمین کهن و تاریخی و باستانی است. در مسئله همین دایره جغرافی همین مرز خوتل قدیم معلومات ها خیلی کمتر است یا دیگران اطلاع ندارند. میخواستیم وابسته به همین و اهمیت تاریخی داشتن یا فرهنگی و تاریخی داشتن همین خوتل قدیم و مرز جغرافی همین بگویید. تشکر زیاد. البته طور ما از تاریخ آگاه هستیم، جغرافیای تاریخی و فرهنگی تاجیک خیلی گسترده تر بودند از جغرافیای سیاسی مثلا امروزه. دولتداری تاجیکان از طول تاریخ دامن پهن کرده بود و سرزمین های پهن و وسیع را در بر می گرفت. ختلان قدیم یا خوتل قدیم نیز از روی معلومات های علمی ارخئولوژی
ҳудуди бисёр густурда ва доманадорро фаро мегирифт ва барои дар феҳристи мероси фарҳанги умумбашарӣ ЮНЕСКО қабул кардан, пазируфтан ва эътироф кардани як ёдгории таърихӣ, он албатта бояд аҳамияти умуми башарӣ ё умуми ҷаҳонӣ дошта бошад. маҳз дар робита ба саволи шумо, яъне аҳамияти ҳамин хутали қадим дар чӣ буд? албатта ин аҳамияти ҷаҳонӣ ва умумибашарии худро доро буд ва то имрӯз доро аст. чӣ хел? масалан худи ҷумҳурии Тоҷикистон яке аз давлатҳои кишварҳое мебошад ки шоҳроҳи бузурги Абрешим аз ин домана, аз ин миён гузар мекард ва долонҳои худро дошт. ҳамин тариқ худи ҳамин 200 ёдгории таърихие ки мавриди таҳқиқ ва баррасӣ барои таҳияи парвандаи хутали қадим мавриди баррасӣ қарор гирифт, дар ҳудуди имрӯзаи вилояти Хатлон ҷойгир аст. ва ҳудуди имрӯзаи вилояти Хатлон як ҷузъи хурдакаки ҳамун Хатлони қадим ба ҳисоб меравад. номи ҳамин парвандаи номинатсионист дар соли 2022 вақте мо корро оғоз кардем, дар аввал ном дошт Ҳулбук, пойтахти хутали қадим. аввал пойтахти Хатлони қадим буд, баъдан пойтахти хутали қадим шуд. боз дар асоси иловаи ёдгориҳои таърихии зиёдтар баъдан яъне Ҳулбук аз ин номи парвандаи номинатсионӣ бардошта шуд, чунки ба ғайри Ҳулбук дар ин ҷо боз 10 ёдгории таърихии дигар дар ҳудуди худи ҳамин қалъаи Ҳулбук ё ин ки фаротар аз қалъаи Ҳулбук. қалъаи Ҳулбук танҳо як қалъа ҳаст, як ҳисор ҳаст, аммо дар он ҷо боз шаҳристони Ҳулбукро мо дохил кардем. бубинед имрӯз мардуми мо бештар шояд дида бошанд қалъаи Ҳулбукро, аммо аз он аҳамият, муҳимият ва вижагиҳое ки масалан шаҳристони Ҳулбук дорад, ҳанӯз огоҳӣ ё маълумоти кофӣ надоранд. ё ин ки дар болотари он ҳамагӣ тақрибан 1-1.5 километр ёдгории дигар Манзартепа ҳаст ки дар он ҷо як шаҳри таърихии дигар вуҷуд дорад дар ноҳияи восеъ. аз он огоҳӣ надоранд. яъне инҳо як тамаддуни хос ҳастанд ки ман фикр мекунам ҳар яки инҳо мавзӯъҳои алоҳидаи дорад ва меарзад ки дар робита ба онҳо андешаронӣ кард. бисёр ташаккур. шумо аз талошҳову кӯшишҳову ҷустуҷӯҳои муҳаққиқони ватанӣ суҳбат кардед барои қабул шудани мавзеи таърихии хутали қадим ба ЮНЕСКО. акнун масъулияти аҳли илми мо ё умуман муҳаққиқони мо, фарҳангшиносони мо, муаррихони мо баъди ин дар ин росто чӣ аст? яъне баъди оне ки ин пазируфта шуд, фикр мекунам бояд хотимаи кор набошад. инҷо бояд акнун бояд таҳқиқотҳо шурӯъ шаванд. шумо ҳамчун муҳаққиқ дар ин масъала чӣ мегӯед? албатта ин масъалаи бисёр муҳим аст ва таваҷҷӯҳ ба ин бисёр аҳамияти ҷиддӣ дорад. махсусан барои мо муҳаққиқон мо инро пайваста таъкид мекунем ва таъкид ҳам бояд намоем ки ин охири кор нест. албатта марҳилаи нав оғоз мешавад ва уҳдадорӣ мегирад ҳар як кишвар вақте сабти номи ҷаҳонӣ мекунад объектҳои таърихии худро, уҳдадориҳои ҷаҳониро доро мешавад ва масъулиятҳоеро доро мешавад ки бояд онҳоро ҳатмӣ иҷро намояд, таъмин намояд. муҳаққиқон бояд таҳқиқотҳои илмиро дар робита ба ин арзишҳои фарҳангӣ бештар намоянд. адабиётҳои соҳавӣ ки яке аз ноқисиҳо ё камбудиҳои соҳа ба ҳисоб меравад дар робита ба ин объектҳои таърихӣ, яъне маводи таблиғотӣ на танҳо бо забонҳои тоҷикӣ, балки бо забонҳои гуногун хориҷӣ, забонҳои байналмилалӣ таҳия ва чоп намоянд ва ҳамин тариқ бояд ки нисбат ба ёдгориҳои таърихие ки ба феҳристи ЮНЕСКО дохил карда шуданд, таваҷҷӯҳ зоҳир намуда онҳоро мавриди нигоҳубин ва ҳифзи умумӣ қарор диҳанд. яъне ҳар як шаҳрванд бояд донад ки ҳифзи ин объектҳои таърихӣ муҳим ба ҳисоб меравад. ин қадами аввалин аст. дуюм, масъулон мутахассисон бояд дар сатҳи расмӣ ҳуҷҷатгузорӣ, коргузорӣ онҳоро мавриди ҳифз қарор диҳанд. чӣ гуна? масалан дар барномаҳои давлатӣ стратегияҳо, консепсияҳои рушди соҳаи ҳифзи мероси фарҳангӣ ки таҳия карда мешавад, дар нақшаҳои онҳо бояд ки ҳамин объектҳое ки ба феҳристи ЮНЕСКО дохил карда шуданд дар авлавият қарор дода шаванд. маблағгузорие ки барои таъмини инфрасохтори зарурӣ, инфрасохтори сайёҳӣ фарҳангӣ
барои ҳифзи ёдгориҳои таърихи фарҳангӣ яъне пешбинӣ карда мешавад, маблағгузорӣ пеш аз ҳама бояд авлавият дода шавад ба ин объектҳои ЮНЕСКО. чаро ман дар робита ба ин масъала мехоҳам барои рӯшан гардидани андеша, барои рӯшан гардидани масъала як мисолро биёрам аз худи иҷлосияи 47-уми Кумитаи мероси ҷаҳонӣ, ки аз 6 то 16 июли соли 2025 дар шаҳри Парижи ҷумҳурии Фаронса баргузор гардид. дар баробари ин ки 11 ёдгориҳои таърихи фарҳангии ҷумҳурии Тоҷикистон дар феҳристи ЮНЕСКО дохил карда шуданд, дар қатори инҳо як масъалаи бисёр аҷиб буд. ман мехоҳам ин нуқтаро ишора кунам барои ҳамватанон, барои масъулон, мутахассисон. дар ҳамин ҷо се ёдгории таърихӣ ки дар феҳристи асосии мероси фарҳанги ҷаҳонӣ шомил буданд, солҳои сол онҳо аз ин феҳрист берун бароварда шуданд, яъне хориҷ карда шуданд. ва ин ёдгориҳо яке аз Мадагаскар, яке аз ҷумҳурии арабии Миср, ки як ёдгории таърихи насронӣ бисёр муҳташам бо эътибор низ ба ҳисоб меравад. ман баъдан аз интернет дар бораи он маълумот пайдо кардам. ва як аз ёдгории таърихи дигар аз Либия, яъне аз ин се кишвар ёдгориҳои таърихиашон аз ин қисмати ёдгориҳои таърихии феҳристи мероси ҷаҳонии ЮНЕСКО хориҷ карда шуданд ва ба гурӯҳи ёдгориҳои риск ё ин ки дар хавф қарор дошта қарор гирифтанд. чаро? чунки онҳо баъди шомил намуданд як қатор уҳдадориҳое ки иҷро накарда буданд ва омилҳои табиӣ, иҷтимоие ки ба ин ёдгориҳо таъсир расонданд, ино боис гардиданд ки инҳо аз ин феҳристи бонуфузи ҷаҳонӣ хориҷ карда шаванд. яъне ворид шудан боз як масъулияти дигар, яъне масъулияти дигари худро дорад ки нисбат ба он бояд таваҷҷӯҳ кард. ва бубинед, ман дар худи ёдгориҳои ин хутали қадим як мисолро оварда метавонам, ки худи масалан ёдгории Коровонсарои Тоҳир имрӯз дар минтақаи ҷойгир аст, ки эҳтимол аст дар оянда агар мо ба он таваҷҷӯҳ зоҳир накунем, ба гурӯҳи ёдгориҳои хавф ворид гардад. ва чунки он дар наздикӣ, яъне дар минтақаи ҷуғрофии ҷойгир аст, ки бо вуҷуди вай нодир будан, аҳамияти ҷаҳонӣ доштан, яъне наҳру дигар, яъне омилҳои табиӣ, дигар чизое аст, ки метавонад дар оянда хатар ворид кунад. аз ин рӯ яъне масъулият дорад, ки ба онҳо таваҷҷӯҳи ҷиддӣ зоҳир карда шавад, корбариҳои рӯи он сурат бигиранд, то ин ки мо тавонем ҳамин дастоварди ҷаҳониро, ҳамин арзиши фарҳангиро, ҳамин эътиборро то рӯзе ки ҳаст ҳифз карда бошем. мехостам бигӯед ки пазируфтани хутали қадим барои Тоҷикистон чӣ манфиатҳои фарҳангиву иҷтимоӣ дошта метавонад? албатта имрӯз тавре мо мебинем дипломатияи фарҳангӣ, махсусан масъалаҳои манфиатҳои кишварҳо тавассути роҳҳои фарҳангӣ ва нерӯи нарм хеле хуб бо суръат пеш меравад ва ҳар як кишвар дар баробари дигар бахшҳо кӯшиш мекунад, ки тавассути омилҳои фарҳангӣ худро дар арсаи ҷаҳонӣ ба як нав муаррифӣ кунад, шиносад ва имиҷи фарҳангии худро боло бардорад. ҳатто имрӯз агар диққат дода бошед, кишварҳое ки яъне иқтисод, тиҷоратро дар авлавият қарор медоданд, ба монанди масалан Аморати Муттаҳидаи Араб, имрӯз аллакай онҳо ба ҷанбаҳои фарҳангӣ гузашта истоданд ва кӯшиш до худи Аморати Муттаҳидаи Араб дар ҳамин иҷлосияи 47-уми ЮНЕСКО кӯшиш кард, ки бисёр фаъол бошад. яъне кишварҳо аллакай дар баробари дигар масъалаҳои сиёсӣ, дигар масъалаҳо, яъне ҷанбаҳои фарҳангии худро рушд дода истодаанд ва ҳамин тариқ фарҳанг ва мавзӯъҳои арзишҳои фарҳангӣ, махсусан мероси таърихи фарҳангӣ як зина ё ин ки як роҳи расидан ба ормонҳо ва манфиатҳо дар арсаи ҷаҳонӣ ба ҳисоб меравад. ва аввалан яъне барои Тоҷикистон ин имиҷи фарҳангиро бори дигар бахшид. зиёда аз 100 давлати дунё дар ин иҷлосияи 47-уми ЮНЕСКО яъне иштирок доштанд ва ҳар яке қарорҳое ки дар ин иҷлосия қабул мешавад дар сомонаҳои расмии ҳамин зиёда аз 100 давлат нашр мешавад. дар он баробар яъне бори дигар Тоҷикистонро ҳамчун кишвари фарҳангӣ, тамаддунсоз, шаҳрсоз, тамаддундор эътироф карданд, шинохтанд ва он парчами зебову ҷилодори тоҷикро дар сомонаҳои худ, дар давлатҳои худ муаррифӣ карданд. яъне ин муаррифии мусбии ҷумҳурии Тоҷикистон дар сатҳи ҷаҳонӣ буд.
دوم برای جمهوری تاجیکستان امکان فراهم می‌آید که شماره سیاحان خیلی زیاد می‌شود، سیاحی فرهنگی رشد می‌کند و در خود داخل دولت نیز توجه به این یادگاری‌ها بیشتر می‌گردد. شهروندان حس می‌کنند که این ارزش تاریخی چی است، ارزش فرهنگی چی است و برای حفظ آن تلاش میکنند. یک اشاره بسیار درست کردید که وقتی که هتل قدیم به فهرست یونسکو شامل گردید، معلوم است که توجه سیاحان هم داخلی هم خارجی و هم بین المللی به این سمت روانه می شوند. شما همچون محقق به مسئولین بخش سیاحی کشور و عموما سیاحانی که به اینجا وارد می شوند چه توصیه ها می دهید؟ اونا باید کدام مسئله ها را به اینابت گیرند ضمن بازدید از اون موضع ها یا از اون خط مرزی که هتل قدیم در اونجا واقع است؟ بله، البته این نقطه نیز بسیار مهم است. چرا وقتی یادگاری تاریخی چقدر مهم باشد، چقدر ارزش علمی تاریخی فرهنگی داشته باشد، اما آن راهبلد، آن شخصی که راهنمایی میکند و معرفی میکند، راهبلدی میکند، اگر نسبت یادگاری تاریخی معلومات خطا، معلومات نادرست یا معلومات پوره و صحیح ندهد، اینقدر تلاش ها بیهوده و بیفایده می شود. و توصیه و اندیشه من در این مسئله چی است؟ نسبت مخصوصا تمام شرکت های سیاحی که به خط سیرهای سیاحی در داخل کشور هستند و به این یادگاری تاریخی سفربر میکنند سیاحان را، مخصوصا مقام وکالتدار سیاحی این کمیته رشد سیاحی نزد حکومت جمهوری تاجیکستان باید یک آموزش ها گذراند. چرا نه همه راهبلدان دایر به این مکان‌های تاریخی معلومات‌های ضروری را دارا هستند و ادبیات نیز کمتر به نظر می‌رسد، ادبیات صحوی درباره میراث فرهنگی مادی آنها از یک آموزش‌ها گذرانیده شوند و راهبلدی که معرفی می‌کند مخصوصاً گروه‌های حکومتی، گروه‌های رسمی را که راهبلدی کرده می‌شود و آنها حتمی باید که معلومات‌های صحیح درست داده شود که این یادگاری در کدام دوره چی بود، آن عنصرها، مکانیزم‌ها و نازکی‌های فرهنگی، تاریخی، معماری، شهرسازی که ما داشتیم مثلا چگونه بود. ببینید که یک یادگاری مثلا قلعه هولبوک، حمامی که در اون عصرهای میانه تاجیکان داشتند، در عصر 21 بعضی کشورها چنین حمام‌ها را ندارند. با تأمین اینفراساختور، با تأمین آب گرم در همون حمام عصر 9 مثلا وجود دارد. یا که قبورهایی که در همون دوره نیاگان ما چگونه مثلا آبیاری کنی داشتند، نظام آبیاری کنی بود، قبورهای مخصوصی که داشتند که از پستی به بلندی آب را چگونه می بردند، از یک منطقه به یک منطقه، از یک آشیانه به یک آشیانه چگونه آب را انتقال می دادند. اون تا همین عصر 21 امروز حتی بعضی نفران در حیرت میگذارند که چگونه این عملی کرده می شود، می شد در همون دوره ها و این می سزد و می ارزد که معرفی درست داشته باشد و از مسئولین باید نسبت این مسئله جدی رفتار نمایند، آموزش ها گذرانند تا راهبلدان و دیگر نفرانی که مسئول هستند معلومات درست را به بینندگان و سیاحان پیشنهاد کنند. شما همچون یک محقق، نفری که با اینکه خیلی جوان هستید اما در سمت حفظ و نگهداشت یا تحقیق و کشف ارزش‌های فرهنگی تاریخی در حدود کشور خیلی تلاش کردید و کتاب‌های زیاد هم دارید، مقاله‌های علمی زیاد هم نشر کردید. خب در آخر شما با اونهایی که مثلا به همین سمت روانه هستند یا سمت کارشان همین در همین جاده است، چی توصیه های دیگر میدید که حالا چی کارهایی را باید ما به انجام رسانیم که تا همین ارزش ها باز هم ارزش بیشتر پیدا کنند و یعنی به طور عموم مورد استفاده قرار بگیرند؟ با ارزش های فرهنگی ما، یادگاری های تاریخی ما جهانیان اعتراف و اعتبار پیدا کنند، پیش از همه باید خود ما نسبت به آنها یعنی به توجه نباشیم، خود ما با آنها ارج گذاریم. ما در وجودمان باید اعتراف کنیم که همین ارزش است، همین ارزش سطح جهانی است، ارزش فرهنگی است، ارزش ملی ما است و جزئی هویت ملی ما به حساب می رود. پیش از همه باید ما خودمان ارج گذار باشیم و دیگران را نیز به این تشویق کنیم، نزدیکان خود را، جمعیت خود را، جامعه خود را همین طریق در عرصه جهانی وقتی ما خارج نیز می رویم باید همین گونه معرفی داشته باشیم. ما در چندین کشورها سفرهای
کاری تحقیقاتی داشتیم. وقتی معرفی کردیم خودی مثلا در امارات متحده عرب که تمام سیاحان دنیا به دبی، به ابوظبی، به اونجاها میروند، وقتی ما درباره همین عنصرهای فرهنگی، یادگاری‌های تاریخی و طبیعی، جایهای سیاحی بیشتر گپ زدیم، سخنرانی کردیم، صحبت کردیم، ده‌ها گروه کاری آمدن، یعنی گروه‌های سیاحی به تاجیکستان تشریف آوردن. این یعنی یک پیشنهاد معلومات‌های خوب. بله، باید معلومات‌های درست، معلومات‌های صحیح پیشنهاد کرده شود، معرفی کرده شود و شهروندان، مسئولین جهت حفظ یادگاری‌ها باید تلاش بیشتر نمایند. مخصوصا یادگاری‌های باستانی را که اهمیت اساسی یادگاری‌های تاریخی تاجیکستان هست و ما میگوییم 2700 سالگی کلوبی باستان، 5500 سالگی سرزمی باستان، مثلا 3000 سالگی حصار شادمان، 2500 سالگی شهرستان تخت سنگین، یادگاری باستان. این سخن‌ها، این سالها، این شماره‌ها در اساس عمر یادگاری‌های باستانی گفته می‌شود و همین یادگاری‌های باستانی مثلا در شرایط تأثیر گرفتن از عوامل‌های طبیعی دارند. چگونه مثلا آب‌های زیرزمینی بلند می‌شوند و از بالا عوامل‌های طبیعی دیگر با مانند برف، باران، آفتاب، یعنی تأثیر رسانی از دو قسم می شود و اگر به آن توجه کرده نشود یادگاری تاریخی می تواند به نصف نابود گردیدن آمده برسد. مخصوصا در وادی وحش، منطقه باختر، این آب‌های زیر زمین تا رفت بالا میگیرد و به یادگاری تاریخی تاثیر میرسند. یعنی اینها مسئله هایی هستند که چی متخصصان چی شهروندان باید سر این مسئله فکر کنند و نوبسته از عهده‌داری های وظیفوی دولتی، ماده 44 کنستیتوسیون جمهوری تاجیکستان هر یک شهروند را عهده‌دار گردانده است که یادگاری تاریخی را حفظ نماید، با آنها همچون جزئی مهم فرهنگی احترام و اعتبار قائل باشد. یک جان تشکر. واقعا این موضوع بسیار دامنه‌دار است. سر این موضوع اگر ما ساعت‌ها صحبت کنیم هنوزم کم است، زیرا اینجا صحبت سر تاریخ یک ملت بسیار باستانی، یک ملت بسیار بزرگ با نام تاجیک می رود. اما اینجا وقتی برنامه که به پایان می رسد ما می خواهیم خیر و خوش کنیم با بیننده های عزیز. دوستان عزیز، شما برنامه صحبت روز را تماشا کردید و موضوعی که امروز ما اطرافیان ملاحظه گذاری کردیم این هم باشد قبول میراث تاریخی و فرهنگی سرزمین مقدس ما، یعنی خوتل قدیم با سازمان جهانی یونسکو است که واقعا این رویداد فرح بخش برای تمام مردم کشور ما یک افتخار بسیار بزرگ بخشید و ما از دستاندرکاران این تشبث اظهار تشکر و مینت‌داری میکنیم و باور داریم که باز دیگر از یادگاری‌های تاریخی حدود جغرافی کشور ما مرحله به مرحله به این سازمان با نفوذ جهانی شامل میشوند و باز هم دوباره اون تاریخ بسیار قدیمی و بزرگی که داریم اون را احیا میکنیم. دوستان عزیز، با شما خیر خوش میکنیم تا صحبت‌های دیگر. سلامت باشید.